سلام الله عليكم أعزائي تلاميذ سنة أولى متوسط ومتابعي القناة الأوفياء. أهلا وسهلا بكم معي في هذا الفيديو التي سأقدم لكم من خلالها نماذج ملخصة وفيها كل المعلومات يعني لكل ما يخص موضوع الطاقات المتجددة اللي نسميوهم les énergies renouvelables. فوالا هاد النماذج يعني راهي شاملة وموجودة حصريا في قناتي لأنها من اجتهادي الخاص، نتمنى تفيدكم بإذن الله. تابعوا معي. نبدأ أول موضوع. يعني راح نشوفوا أولا تعريف الطاقات المتجددة بصفة عامة، يعني الوضعية الأولى راح نشوفوا فيها les énergies renouvelables. وضعية ثانية نشوفوا فيها الانرجي سولار يعني الطاقة الشمسية. كذلك راح نشوفوا الطاقة الهوائية أو نسميوها الانرجي ايوليان. كذلك راح نشوفوا نوع آخر من الطاقة هو الطاقة المائية أو الكهرومائية اللي نسميوها الانرجي هيدرو إلكتريك. وأخيرا راح نشوفوا نوع من الطاقة اللي نسميوها الطاقة العضوية اللي هي لا بيوماس. تابعوا معي للأخير من فضلكم. نبدأ بسم الله. les énergies renouvelables الطاقات المتجددة. Les énergies renouvelables viennent pour remplacer les énergies fossiles qui nuisent à l'environnement. يعني الطاقات المتجددة أتت حتى تعوض الطاقات الأحفورية أو الجوفية التي تضر بالبيئة. Les énergies propres les plus connues sont l'énergie solaire, l'énergie éolienne, l'énergie hydroélectrique et la biomasse. يعني الطاقات النظيفة الأكثر يعني المعروفة أكثر هي الانرجي سولار يعني الطاقة الشمسية، الطاقة الهوائية أو طاقة الرياح، الطاقة الكهرومائية أو الطاقة المائية، وكذلك لا بيوماس اللي هي الطاقة العضوية. Ces énergies sont durables, propres, non polluantes et moins dangereuses. هاد الطاقات هي مستدامة، نظيفة، غير ملوثة وأقل خطر. On les utilise pour protéger notre planète et notre santé. يعني نستعملها حتى نحافظ على كوكبنا وكذلك نحافظ على صحتنا. فوالا هذا أعزائي التلاميذ فيما يخص موضوع les énergies renouvelables. L'énergie solaire الطاقة الشمسية. L'énergie solaire est très importante car elle est inépuisable. الطاقة الشمسية هي مهمة جدا لأنها غير نافذة يعني لا تنتهي. Elle est produite par le soleil et elle est obtenue grâce à des panneaux solaires qui transforment les rayons du soleil en électricité. هي تنتج من الشمس وكذلك نتحصل عليها بفضل الألواح الشمسية التي تحول أشعة الشمس إلى كهرباء. Donc, il faut encourager les gens à installer les panneaux solaires sur les toits de leur maison et profiter de cette énergie propre. إذن يجب علينا تشجيع الأشخاص يعني لوضع الألواح الشمسية فوق أسقف المنازل لكي يستفيدوا من هذه الطاقة النظيفة. يعني كما راكم تشوفوا معايا في هذا المثال، يعني هذه الصورة هنايا راهم حاطين لي بانو سولير، هادو هما لي بانو سولير الألواح الشمسية حاطينها سور لو توا يعني فوق سقف المنزل. فوالا هذا كذلك أعزائي التلاميذ نموذج الانرجي سولار. الانرجي ايوليان يعني الطاقة الهوائية. Sur notre planète la Terre, il existe des ressources d'énergie qui ne s'épuisent jamais.
On les appelle les énergies renouvelables. فوق كوكبنا الأرض توجد منابع للطاقة أو مصادر للطاقة التي لا تنفذ أبدا. épuisée معناتها تنفذ أو تنتهي، يعني هاد المنابع تاع الطاقة يعني ماهيش راح تخلص. فوالا. ونسميها الطاقات المتجددة. Le vent ne s'épuise jamais. Quand il fait tourner des éoliennes, l'énergie éolienne se renouvelle sans cesse. يعني الرياح لا تنتهي أبدا أو لا تنفذ أبدا. وعندما تقوم بتدوير المروحات، يعني الريح لما تدير المروحات لزيوليان، هي هاد المروحات اللي راكم تشوفوا في الصورة، الطاقة الهوائية تتجدد بدون توقف. يعني لما الريح يحرك لنا هاد المراوح تنتج طاقة، وهذه الطاقة لا تنفذ أبدا بما أنه الرياح دائما موجودة. Elle peut faire tourner des moulins, avancer des bateaux et elle permet aussi de créer de l'électricité. وهذه الطاقة الهوائية تستطيع أن تدير المطاحن. يعني إذا تعرفوا المطاحن اللي يستعملوها لطحن الحبوب، يعني مطاحن تقليدية، فهي يعني تسير بالطاقة الهوائية. وكذلك تساعد في تقدم البواخر، وتسمح كذلك في إنشاء الكهرباء أو الطاقة الكهربائية. يعني هادو فوائد الطاقة الهوائية. L'homme devra seulement s'habituer à la forme de ces nouvelles constructions pour ne pas polluer notre terre. والإنسان يجب عليه فقط التعود على هذه الأشكال الجديدة للمنشآت، وكذلك أن لا يلوث الأرض. فوالا، يعني لازم الإنسان يساهم في تطوير هذه الطاقات المتجددة واستعمالها حتى نحافظ على نظافة كوكبنا من التلوث. L'énergie hydroélectrique. L'hydroélectricité est connue comme une forme d'énergie renouvelable. يعني الطاقة الكهرومائية هي معروفة كشكل من أشكال الطاقة المتجددة. Produite à partir de l'eau des rivières et des barrages. وتنتج من خلال مياه الأنهار والسدود. Car cette énergie est obtenue en tirant parti du flux d'eau des rivières et des barrages, qui déplace les pales des turbines pour produire de l'énergie mécanique, puis un générateur convertit cette énergie en énergie électrique qui s'appelle l'énergie hydroélectrique. Voilà. يعني لأن هذه الطاقة المتحصل عليها تنتج من خلال تدفق مياه الأنهار والسدود التي تنقل مروحات، يعني لي بال دي توربين. هذه هي أدوات ميكانيكية تشبه المروحات حتى تنتج الطاقة الميكانيكية. ثم هناك محرك يحول هذه الطاقة، يعني الانرجي ميكانيك، يحولها إلى طاقة كهربائية التي تسمى الطاقة الكهرومائية. Cette énergie durable et propre vient pour protéger notre planète. هذه الطاقة المستدامة والنظيفة أتت لتحمي وتحافظ على كوكبنا الأرض. فوالا، هذا أعزائي التلاميذ فيما يخص هذا النموذج. لا بيوماس. لا بيوماس يعني الطاقة العضوية. La biomasse est une source d'énergie renouvelable qui dépend du cycle de la matière vivante végétale et animale. يعني la biomasse هي مصدر من مصادر الطاقة المتجددة التي يتم استخراجها من خلال تحويل المادة الحية النباتية والحيوانية. L'énergie biomasse est la forme d'énergie la plus ancienne utilisée par l'homme.
يعني طاقة البيوماس أو الطاقة العضوية هي من أقدم أشكال الطاقة التي استعملها الإنسان. Aussi, elle peut être utilisée pour fournir de l'électricité et de la chaleur. كذلك هي يمكن أن نستعملها للحصول على الكهرباء والحرارة. Donc, la biomasse est très utile pour protéger notre planète. إذن la biomasse هي مفيدة جدا حتى نحافظ على كوكبنا. يعني هاد لا بيوماس نستعملها في استخراج الحرارة وكذلك الكهرباء، ونستعمل في ذلك يعني البقايا الحيوانية والنباتية. هذا شرح أكثر لهذا الطاقة عفوا. بهذا نكون أعزائي التلاميذ وصلت لنهاية هذا الفيديو. نتمنى تكون النماذج يعني عجبتكم، ونتمنى تكون في الفائدة تاعكم. أتمنى التوفيق للجميع وأترككم في رعاية الله وحفظه، وسلام الله عليكم.